اسان جو عرض آ ته جيڪي به اسان جا دوست آيا آهن اهي وهن ٿا پوليس جي ونگار ڇو ته انهن تي ڪيس داخل ٿا ٿين ۽ انهن تي پوء دٻدٻو ٿيندو آ سچ جيڪو ڳالهائيندو آ اهو جيل ۾ ويندو آ جج صاحب پهريان به اسان وٽ ايس پي صاحب ٿي رهي ويو آ هن جون وڏيون مهربانيون پهريان به اسان تي اسان جو عرض اهو آ ته اسان جيتري مغلي حد آ انهي ۾ ٺرو، چرس ۽ ٽيپ جيڪي آهن مسجدن جا بند ۽ ٽريڪٽرن وارن جا ٽيپ، نماز جو ڪو احترام ناهي، ٽيپ مطلب مسجد ڀڪ ۾ ٽريڪٽر بند ڪري اتي اسٽارٽ ڪري پاڻ چانهه پيو پيئي ڊيور ۽ ٽيپ وڄي پيو نماز ڪنهن کي پڙهڻ ڪونه ٿا ڏين. ايس ايس او صاحب کي مون چيو، ايس پي صاحب وٽ به وياسون، اسان جي ايم اين اي صاحب کي به مون چيو، ايس پي صاحب سان ڳالهائين، چيائين اهو هينئر جيڪو آهي سو بند آهي مطلب جيڪو آهي سو چرس پر هر ڪڻي هر جڳهه تي وٺي ٿو هلي پيو، سري امان اسان کي رستي سندي سان ٺاراهي هلڻ ڪونه ٿا ڏين، جو جٿي اڳيان ٺڪ گاڏي ٿو ڪري، سج لٿي کان پوء گهر کان نڪري نٿا سگهون، اسان سان حالت آ. مهرباني اها ٿئي ته انهي کي ٺري کي چرس کي بند ڪرايو وڃي ٽائپ بند ڪرايا وڃن ته جيئن اسان تان آزار لهي باقي مون تي اف آر آس ايچ او ڪٽي ڪٽڻ لاء آئون تيار ويٺو آهيان ڇو ته مون کي چيو اٿن ته تون دانهين تون جڪا توسان ٿيندي مون چيو مون کي ڪن آئون نه چور آهيان نه چور جو ساٿي آهيان نه چور کي ساٿ ڏينداسون آئون ٺري آهن کي ڪونه سرعام سڀ هينئر ويٺا ٻڌن اسان جا چڱا مڙس آيا آهن ڇو نه ٿا ڳالهائين سائين چوري نهين هئي هي يي نهين هئا هي اڇا آدمي هي آئون ٿو چوان مهرباني ڪري هن ايس ايچ او کي بدلي ڪرايو ٻيو هتي اسان کي رکي ڏيو منهنجو سندو آ جماعتي آ پر اسان کي نٿو کپي ڇو ته جيڪو چرس هلائي اسان جي ننڍڙن ٻارن جو مستقل تباهه ٿيو آ اها اسان کي خبر آ هي سنديون پگهارون وٺي پنهنجي گهر وڃي ويهي رهندا رٽائر ٿي اسان سان جيڪو حشر هوندو سو خدا کي خبر هوندي انهي لاء ڪري مهرباني ڪري پهريون قدم اسان جو اهو کڻي ٻئي آيا آهيو اسان جي عوام جو ٻڌو اٿو ته اسان کي ٻڌايو آ هت ٻيو ڪير نه ڪنهن کي ٻڌائيندو بلڪل چونداسون سچ چونداسون سچ تي جيڪو آ جيل وياسون ته وڃڻ ڏينس بلڪل اها چوان ٿو مون کي چيائون منٿون ڪيون ته هاڻ بند ٿا ڪيون پر تون هاڻ صاحب کي نه ٻڌائجان منهنجو پهريان اولين درجو منهنجو آ صاحب کي ٻڌائين ڇا جي لاء آيو آ اسان جو ڏک سک پڇڻ آيو آ ته اسان سندو ڏک ٻڌائينداسون هاڻ هن جي مهرباني ٿئي اسان کي يڪيلا بچايو وڃي يا يڪيلا اسان کي اندر ڪرايو وڃي هڪڙي پاسي ڪيو وڃي مهرباني توهان جي ۽ توهان جي اچڻ جي ۽ ميڊيا وارن جي مهرباني.